اچھا دان تل بنان یہ دان پتہ مطلب بنان اتن ہاں سب بنان پنس زبان کتا خوش گسان کی دہ گمت یہ دان بیول دم دہ باسان نا یہ اثر گھن پنس زبان مزید سوری تفصیل دھت لک بوزان تم تم تھجوان بنان آس پاس یت تم آب آ پانے ہکان بھر گرس نش نزدیک ہاں سب پنس زبان ونو تھی کتا خوش گسان کی تھی یہ تھجوان بنوت پتم وری تھی یہ بنوت اتھ پہ دان اصل نیران پور تفصیل ون السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرت کات چیت کنڈی اس اس وان دورے ٹھجوان خاص کو نہیں دور پہم توڑ کل تی وغیر شگر اتھن آب تیوت حساب آسن کی پتہ پارس اگریکلچر ول یور تمو دب تھی ہسے پنن آنگن مز اگر تھی ٹیوب ویل گھر تھی ہوں پنن آنگن مز تم بن تو لہذا کرت ات آو نظر تہ نزدیک تہ گھو دور تہ اس گھن کہین تو تھی اگر آنگن مز بہی تو پھٹ اگر کن سات کی خدا نخواست وولٹیر پہ ڈوٹ کی تمہ سات ہاؤ ترپال وپال تو پھٹ ترت پتہ کور مے ازمائش خاطر وی مے بیلس وہ کلو یت پارس ہم سائڈ وی مے وہ کلو بیول پارس مگر ات شہل تیت زیادہ پہم تو تیل تھوت سہ تیل ٹائم پہم لوگ تو کھوت اگر کن سات رود یا تیز واؤ اس کران کی کران بہ ات پھٹ ترا پائپ زر ترمس پھٹ بہت ات ترپال ترا پہ پھٹ حضرت بچو تمہ نش تو ات درائے بڑ نفیس ٹھال بیل لگ کڑنس دہ منٹ تہ لکٹ بچو کڑ سو ٹھال ہوتی اس خامس زیٹ کران مول یہ زیٹ گسان مول کی وہ بنو یہ یت لہذا کرت کور مے ان اگریکلچر والن ہندس مشورس پہ بنو مے یہ پارس یتن یہ بنو یہ پار کر ان شاء اللہ رحمان یہ تھی تو اوڑ وو اس خاص مز تہ خاص مز تہ اس اوڑ تو مگر یہ سا یہ کور اس دب خبر چھا یتھ ما گس کی فرق کمی ما گس کی ما گس تو اوڑن اس ہور تہ مگر دان بنا پتہ اصل ات اصل دان کہین فرق نہیں یوان کوئی فرق نہیں بھی کڑن سہل چھلن سہل چھن چھلنی پیون صرف ات گانڈ آسن کرن بس اچھا ٹوبل آب چھو تہ کران یہ استعمال ٹوبل تہ کھین تھی تو اس کر گو اچھا کہین فرق پیون کوئی فرق نہ کوئی یمن مطلب یمن آب چھ پرابلم اس آسان تم تہ ہکنا یہ گرن نش یہ بنائی گرن نش ہکن اصل پڑ بنائی تہ اس چھ نور آگری آبا کہین اچھا آگری آبا کہین اس پمپ سٹیشن ہند آب اس اوڑ آب آسان گڑ کی ٹائم اس سونت یہ مس وون آسان زمینس مز پہ اس پیوان تور تول سی آب بھر نالن مز کھارن بالٹین سی تو بھر ٹھجوان سو گسان کہلت تمہ موجود اس زیادہ بہتر اگر ساری کرہن یہ تو بہتر گھر زیادہ گرم تہذ کی زمیندار بائن اپیل دپان ہے آبی نسا تھجوان سہن کہیں گر یت ونکس ٹیوب ویل گھر زمین رس تو اویلیبل اس اصل پہ آنگن ہن آسان بڑ اتھی آسو بنا ہاکس ثور چمن بنا باقی سبزی بنا تھی آسان ٹھجوان چمن تہ بنا اتھ بنا پہ بی تی اگریکلچر اگریکلچر والے سپورٹ تھی اوہ اگریکلچر والے تمہ ون تک کتھ کن یت کن اسو کران یہ تو پنہ حساب موجود ونان ٹھجوان اڑ ونان ٹھج نار اڑ ونان ٹھج وانل ٹھجوان ونان بیلوان پن پنہ علاقہ پنہ پن زبان ونان ٹھجوان یور چلو تھی یت مز خوش اہن شکر خدا صاحب تہن تو نہ آب بالٹین سب بھر نہ بالٹین سب بھر لوگ ٹیوب ویل تو بورس آب سات آب کڑنس ہاں صاحب تہد شکریہ تم کت بات کرنے خاطر ام سی مل باقی زمیندار تہ فائدہ یم تہد مطلب یہ کت بات کرنے سی کہ بیس گھر آنگنس مزے تھومت یہ مبارک تھی اللہ تعالیٰ تھو تھی صحت سلامت روز زندگی تو بیت کرو تھی ملاقات خدا یہ وڈر پہ کنیت